بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، شما چارگ ءَ گوادر سٹی نیوز ءَ، اے ساعت ءَ دیوان شنگ و تالان ءَ مکندے و منا شمئے مہماندار شاہنواز شاہ، من شمارا درست وشاں۔ ویلکم، وش اتکے، کسانیں عید شمارا دل ءِ جہلانکاں مراد باتیں۔ مہروان، شما انچو سرپدے کہ وہدے مکندے دیوان بی گڑا ما یک سوالے زیریں دیما کائیں۔ مرچی عید ءِ روچ ایں، عید اسپیشل سوال ما آرتا۔ مرچی مئے سوال اے وڑ ایں کہ کوانیں عاشق و نوکیں عاشق ءِ تہا فرق چی ایں؟ و کوانیں عاشقی و نوکیں عاشقی ءِ تہا فرق چی ایں؟ ایشی دوئیں کارانی توکا یک بلائیں اسپیسے استیں، بلائیں گیپے استیں۔ مئے کوشش ہمے بی کہ ما یوتاں بھی کور بکنیں و ہما کماشاں بھی کور بکنیں کہ آیانی زمانگا عاشقی بیتا و چون بیتا، و ما یوتاں بھی کور بکنیں کہ اشانی زمانگا عاشقی بیگیں، چون بیگیں۔ آ زمانگا عاشقی کنگ آسان بیتا، عاشقانی واسطہ آسان بیتا، یا اے زمانگا عاشقی آسان ایں، عاشقانی واسطہ آسان ایں۔ چاران کنے مئے دیوان مکندے تاکہ آخری بچارے۔ و دنیگہ تک اگر کسی مئے چینل لائک، شیئر، سبسکرائب نہ کتا، ضرور لائک، شیئر، سبسکرائب بکنے، وتی دوست دوستاں شیئر بکن تو مئے ہمراہ بیت تاکہ آخری۔ پروفیشنل و مردمے بلے گوادر نامی کوانیں فٹبالرے بی، واجہ حمید جلو ءِ کرا۔ واجہ، سوال مرچیگیں اے وڑا ایں، مئے گوادر سٹی نیوز ءَ۔ تو مارا بگوش کہ کوانیں عاشق و نوکیں عاشق دو عاشقاں، اے کوانیں عاشقی و نوکیں عاشقی ءِ توکا فرق چی اتکا؟ اولی گپ ہمشے، ما اے دوئیناں چہ ہچ معلومات نہ داراں، منی اے چہ نہ بیتگ، ہمے وجہ چہ من معلومات نہ ایشی ءَ۔ تو اگاں عاشقی نہ کتا تو عاشق و دیتگاں؟ دیستگاں، بلے ما چون یعنی شمئے کسانی ءَ چونیں عاشقی کتگ ءُ مرچاں چونیں کنگ ءَ؟ مرچاں موبائل ءِ سرا عاشقی کناں، پیسرا انچو دیم پہ دیمی عاشقی بیتا۔ دیم پہ دیم چونیں نے؟ یعنی گپ انچو خط لکھتگ ءُ گپ مپ کتگ ءُ انی گپ بیتا کہ آپ ماپاں شتگاں، دمبا کپتگ ءُ یا تجربہ ءَ گوشدار کالی۔ ہاں، باقی۔ فیض، فیض، کئے؟ بیا۔ فیض۔ اے چشمے چی ظاہر ایں عاشق پارٹیاں۔ اے ترا برابر گوشی کہ کوانیں عاشق و نوکیں عاشق توکا فرق چی ایں؟ کوانیں عاشق چونائی انکاسی بیتگاں۔ اچھا، کوانیں انکاسی بیتگاں، مرچاں انکاسی جنگ ءَ؟ مرچاں میک اپ ہاں۔ ہاں؟ مرچاں میک اپ کناں۔ مرچ کوانیں انکاسی بیتگاں؟ انی میک اپ والے۔ کوانیں عاشقی چتو بیتا، نوکیں عاشقی چتو بیگ ایں؟ ساری ءَ گلیاں چی عاشقی کتگ۔ مرچاں موبائل ءِ سرا عاشقی بی۔ موبائل ءِ سرا عاشقی کناں۔ تئی خیال ءَ کوانیں عاشقی کہ استیں، زیادہ عاشق تکلیف بیتگاں، مرچاں تکلیف آں؟ ساری کے زیادہ تکلیف بیتگاں۔ تکلیف بیتگاں۔ آؤ۔ آیا کچک مچکانی بھی ترس بیتا۔ کچکانی چونے ترسے؟ آیا دارے گلی پٹتا، گلیاں کچک بیتا نا، ہر کس وتی لوگ دپا کچک داشتا۔ اچھا، اے فرق ہے۔ آؤ۔ عاشقاں ساری کچکاں زار ہم داتا۔ ہاں، مہربانی، فیض مہربانی۔ اچھا، کوانیں عاشق و نوکیں عاشق توکا چی فرق ایں؟ نوکیں عاشق و کوانیں عاشق توکا ہچ فرق نہیں۔ اچھا، دوئیں شیو کناں؟ دوئیں شیو کناں۔ دوئیں جان شوداں؟ ہاں؟ تو عاشقی کتا؟ من نہ کتا۔ پکا بگو۔ پکا تئی دیم قبلہ نہ ایں، بلے بگوش۔ ظاہر ہے، تو وتی چیز۔ انیگیں عاشق تو کوانیں عاشقاں توکا فرق چی ایں؟ فرق اشانی توکا باز استے، بلے انی عاشق مطلب کہ شوق و شار توکا ایں، مطلب کہ شوق و شان چی ایں؟ مطلب خط جنا، دگہ اسٹائل کنا، وہدے مردماں اے چیز نہیں تا نا۔ خط جنا دگہ چی چی کنا؟ چشمہ دگہ نوکے گدے۔ زمانگا بھی بیتا۔ بیتا بلے آ گیشتر نہ بیتا نا، اے زمانگا گیشتر دگہ چی چی کنا؟ باز اشانی ہستا یار، ما تو سے اشانی گوشگا۔ اچھا، کوانیں عاشق و نوکیں عاشق۔ اچھا، کوانیں عاشقی و نوکیں عاشقی توکا فرق چی ایں؟ اے دگہ وڑ چوستے۔ اشانی عاشقی سسٹم سمجھ دے کہ وہ عاشقی سمجھنے۔ عاشقی تئی سمجھا نہ؟ تو انگا کنگا نہ؟ کوتا نہیں بلے بس۔ دل پرشتا۔ آؤ۔ جی عاشقی بھی نہیں سمجھا نہ بلے میں کوتا۔ یعنی کوتگے۔ کوانیں عاشق و نوکیں عاشق توکا فرق چی اتکا؟ کوانیں عاشق ذلیل بیتگا، نوکیں عاشق عیش ایں، موبائل دور ایں نا، واٹس ایپ دور ایں، ہر چیز میڈیا دور ایں۔ اچھا، انی کی عاشق تو عیش ایں، ساری کی در پہ در بیتگا، لٹ وارتگا، انی تو عیش ایں۔ لٹ و انی بھی ورگا۔ چتو کہ استیں، کوانیں عاشق کہ استیں ذلیل بیتگاں؟ این دور ہچ نہ بیتا، حال احوال کنگ ءِ ہچ ذریعہ نہ بیتا، ملاقات ءِ کار ءِ ذریعہ بیتا۔ انی تو زانے میڈیا دور ایں، موبائل دور ایں، واٹس ایپ دور ایں، انی تو ایزی ایں ہر چیز۔ اچھا، تئی گوشگ ءِ معنی ایش کہ مرچاں عاشقی کہ استیں آسان ایں۔ آسان ایں۔ پیسرا مشکل بیتا۔ مشکل بیتا۔ او عاشق پیسرا تکلیف بیتگا۔ وپا زیادہ بیتا ساریا، انی وپا کم ایں بس۔ انی وپا کم کیں۔ اچھا، تو منا بگوش کہ تو عاشقی کتا؟ ما نہ کتا یار۔ پکا بگو۔ کمو کمو۔ کمو۔ کتگے نا؟ بچہ ما ذمہ دار نے، شنی مات پدا ترا بگتے ما۔ انشاءاللہ نگے مات شنی۔ سلامت بات، لک منت۔ کوانیں عاشق و نوکیں عاشق، دشتار یل دے۔ اچھا۔ کوانیں عاشق و نوکیں عاشق پرک۔ نوکیں عاشق پرک ایشی کہ انیگی اے دور توکا اگر تو جنکا اگر جسے بچارے، اگر جنک تی گنا رابطہ چیز کنتے، اے دور توکا عاشقی ایشی کہ ہما ٹائما جسے ترا ڈائریکٹ نمبر رسی۔ ہاں۔ نمبر کے رس تو ہمیں بس ہم جنک تی کیسگ ایں۔ ہاں۔ جنک تی کیسگ ایں۔ ٹھیک ہے۔ جنک تی کیسگ ایں تو لوگا نہ رسے، جنک کے گنا رابطہ بھی، جنک کے گنا کوانیں عاشق پتہ گڑا چون بیتگا؟ کوانیں عاشق ہمشہ تڑپتگا۔ پون نہ بیتا، رابطہ نہ بیتا، چیز نہ بیتا۔ گڑا عاشقی چون کتگے؟ عاشقی چون بیتا، اگر رکشے بیتا تو یہ دمبا بیتگا، یہ لوگا شتگا، یہ دمبا بیتگا، آ وقت عاشقی ہمیں بیتا۔ کوانیں عاشق، نوکیں عاشق پرکا بگو۔ چونا کوانیں دورا عاشقی شتر بیتا، انیگی دورا عاشقی مشکل ہے کہ تو نزانے کہ آتی عاشق ایں نہ، پیسرا ترا یقین بیتا کہ واقعی اوڑا ہمیشیں۔ اچھا۔ انی آئی دگہ کش و گورا بعد تو زانت نہ کنے، یقین کت نہ کنے۔ یہ ہوئی نا بات، او گڈ، زبردست، برو، برو، بس ہمیشیں، ہمیشیں۔ انی کے، اچھا، کوانیں عاشق او نوکیں عاشق تا پرک چی ہے؟ انی چونا عاشقی نے، انی لپنگائی ہے۔ اچھا، انی عاشقی نے۔ اے لپنگائی ہے، لپنگائی عاشقی نام بدنام کنگ نہ لوٹی۔ اڑے واہ یار، تو چی گوشی؟ انیگیں عاشقی ماشا جنک سک بڈاں۔ اچھا۔ او۔ اڑے، اے بزگ سک بڈتگے یار۔ قسم خدائے ما اکا محبت انگتا کتا کسی کو نہ کنے بھی نا۔ کونے جنک بڈاں۔ جنک گوشاں او ما تی گوما چشے آئیں، اشے آئیں، پدا جنک تی ویلیو نیا۔ ترا یل اچے خیال نیا، اچے خیال نیا، ترا پارک کنا تو سودا نے۔ کہ تو ایشی گوما گوما ہے، ترا بلے پارک کنے ہل دے۔ اڑے، ایشی دیما بچارے، اے جنکا سک بڈتا یار۔ تر اڑے خدائی حق کے بگرت، اے بڈگی دیم ہے۔ سلامت بات ہے، مہربانی، مہربانی۔ کوانیں عاشق و نوکیں عاشقانی توکا پرک چی ہے؟ و کوانیں عاشقی و نوکیں عاشقی توکا پرک چی ہے؟ کوانیں عاشق ہمشے آ شریں مردم پٹاں، شریں گوما عاشقی کناں۔ اچھا۔ نوکیں ہمشے کہ آ ہار و بے فائدہ ہمشانی گوما عاشقی کناں۔ نوکیں عاشق چیا؟ نوکیں حرام بوستاں۔ حرام بوستاں۔ واجہ گوشی نوکیں عاشق حرام بوستاں۔ لک منت، لک منت۔ شمے زمانگا عاشقی زیادہ عاشق تکلیف بیتگا یا یہی زمانگا زیادہ عاشقی عاشق تکلیف آں؟ تقریباً ما اے گوشت کنیں کہ انی سوشل میڈیا ءِ دور ایں، انی کی عاشقی بالکل ارزان ایں کہ لوگ ءَ نشتگے و عاشقی کنے، جبکہ کوانیں زمانگ ءَ عاشقی کنگ ءِ واسطہ لوگ درائگ لوٹتگا، گلی پہ گلی رولگ لوٹتگا۔ اچھا۔ نی ترا ہمیں تجربہ ہستے تو چو ہمیں کوتا گڑا؟ اناں سر، اگر عاشقی ءِ بارے من بکتیں، من تو عاشقیں ڈولا گنوک بیتگے تاں۔ تو عاشقی من نہ کتا، عاشقانی بارے سرچ ضرور کتا۔ مئے کرا واجہ عبدالقادر موجود ایں۔ واجہ عبدالقادر میں جست کنیں کہ اے سال مئے گوادر سٹی نیوز ءِ سوال اے وڑا ایں کہ کوانیں عاشق و نوکیں عاشق ءِ، کوانیں عاشقی و نوکیں عاشقی توکا فرق چی اتکا؟ تئی خیال ءَ وتی تجربات ءَ شیئر بکن۔ منتوار شاہنواز جان۔ کوانیں عاشقی و نوکیں عاشقی متعلق تو جست کنے۔ منی ہیالا اے دورا عاشقی باز ایزی ایں، آسان تریں۔ بنسبت کہ استے کوانیں دورا۔ پرچہ کوانیں دورا موبائل، ٹیلیفون، اے رنگی چیزیں رابطہ باز کم بیتا۔ اچھا۔ و مرچی باندا کہ استیں عاشقی صرف یک نمبر یا سرا ڈائریکٹ ہلو آئے، عاشقی اوکے، سیر و سانگ اوکے، ٹھیک ہے نا؟ پیسرا و عاشقی واسطہ، پیسرا ترا عاشقی واسطہ گلیاں روک بیتا، ترا انتظار کنگ پڑ بیتا کہ کدی ٹانکی آپ کہتے ہیں، ٹھیک ہے، مغربا رند روک بیتا، روچا تو ترا پیش نہ داشتا، و پدا آ ٹائم اے بیتا نا کہ تو یک عاشقی یک میتگی شتگ تو ترستگ کہ اے میتگ مردم بھی منا مجنا۔ انی وا روگ مگو ضرورت نہیں، لوگانے دا عاشقی بیتے۔ کچکاں بھی گتا۔ آہو، آٹ ترا کچک بھی دی دمبا کپتگا، تا ترا گتگ شی، کدی کدی اے گتگ شی دزی ما گتا، کدی شی نا عاشقی گتگ، لٹ داتگ جتگ نا۔ مطلب انی وا ایزی عاشقی، انی ہچ مسئلہ نہیں عاشقی واسطہ۔ اچھا، پیسرا عاشقی انی مرچا باندا کسے یک معشوقے کہ بھی آئی را گفٹ دینتے، آئی دا موبائل دینتے، پرفیوم دینتے، سینڈل دینتے، دگہ چیز دینتے۔ آ زمانگا چی داتگے؟ آ زمانگا زیادہ زیادہ اے بیتا کہ یک لپاپی توکا چیزے پیسہ مان کتگے دور داتگے دیوالا چے آنے، یا رومالے یک داتگے، یا جوڑے چمپل گتا بستا دور داتگے۔ آ دور ہمیں بیتگا نا۔ آ دور موبائل، انی وا ہما عاشقانی واسطہ عید ہے۔ تیاری کنگا اے ساتھ ساتھ کہ آ محبوبہ بھی تیاری کنگی ہیں ترا، آ ترا بازارا را دیگی ہیں۔ وہ تو باریں کجا ہے۔ عبدالقادر، تو من بگو کہ تو عاشقی کتا آ زمانگا وتی؟ ما ہو کتا عاشقی۔ اے زمانگا تو کسان کہ بیتگے، ہاں۔ عاشقی آسان بیتا یا مرچاں بچکانی واسطہ عاشقی آسان ہے؟ گپ سنگتا جاتا۔ ہاں، تو بارے عاشقی آسان تر بیتا، کلی آسان بیتا۔ ہاں۔ بلے کہ عاشقی آ ٹائم عاشق، عاشق بیتگاں۔ اے دو چپورتا نہیں کہ۔ اچھا، آ ٹائم عاشق چون عاشق بیتگاں؟ ہنچو عاشق بیتا یا مختصر بیتگا، یا کی گمار کتگے، دل ست کتگے۔ اچھا۔ انی یکے چار عاشق جنک گو، یکے چار بچک گو۔ ابھی؟ کو ہمیں کایا زر گیشتر سے ہمیں نہیں مرو پدا۔ یکے چار بچک گو، چار جنک موبائل سرا ہیں، تو سے نمبر کے کہہ رہے ہیں، لگے کارڈ پک کے لد کے رہا۔ لد کے رہا، پیسہ نہ، شما تو بلے بگو کہ شما وتی زمانگا جنک کے پٹگا یا کہ محبوبہ پٹگا کجا شتگے؟ کجا کجا جاگے بارے؟ یہ اجے یک یک شتگی نہیں، اب آ مارا یاد نہ یا۔ آ دان مارا یاد نہیں۔ ما چارے کجا کجا شتگے؟ ما اجے کی جاگے زمانگا نہیں نا۔ آ زمانگا نہیں، آ جاگہ کجا بیتے چوڑ جا سسٹم شتگے قسم بیتے کنا نہیں۔ یکی وشی تلاوگان سر ٹانکیانی سر۔ ظاہر ہم کا پانچ چیز میں۔ اچھا، گوشو دگے جاگے؟ ظاہر ہم چیز میں۔ کجا گوشو شتگے؟ وقت ساری بندہ شتگا بیتے گنجانے۔ ساری بندہ۔ گڑا انچو جاگہ بس قبرستان، انچو جاگہ شتگا۔ بلے آ عاشق، عاشق انی چاش چپورتا۔ چپورتا۔ او، ٹھیک ہے، بس گیلر کو شما۔ اچھا۔ انی عاشق گی چپورتا، یک یک در کے شر ہے۔ او۔ گی چپورتا والے۔ گیشتر چپورتا۔ بس ترا پیش دار کہ میں عملہ کہ من سنگت آئیں، آٹھ میں کس پیش نہ داشتگنتے۔ پیش نہ داشتگنتے۔ انی ترا پیش دارنتے، آئیو پیش دارنتے، من سنگت ہی تو چاریے۔ گڑا انی آٹھ میں کس نہیں تو کئی کدی عاشق نہیں، جیسے کہ شراب پیٹے وردا پیش داری بازار۔ او۔ تو بزانے من شراب وارتا جیا۔ اچھا۔ آٹھ میں شرابی کسا پجا نہیں آرتے گا۔ بیچارے گوشدار نوکیں دور عاشقاں شمارا کاکا چونے چونے نصیحت کنگے۔ عاشقی کنے، آئیے بھی ادب سرا کم سے کم بکنے تا۔ ادب ہستے نا۔ کاکا تی لک منت وارے۔ مہربانی۔ او تئی عمر اگا عاشقی کنگ لوٹے تو بکاں۔ سلام علیکم۔ سلام۔ من گوشگاں کہ اسے کوانی عاشق زیادہ تکلیف بیتگا، آسان بیتا عاشقی، اگہ انیگی زمانگا عاشقی آسان ہے۔ سارگیں آسان بیتا۔ سارگیں آسان بیتا۔ چتو کہ سارگیں ایسے چیر بیتا۔ اچھا، چیر بیتا۔ او انیگیں ایسے دیم پہ دیم بیگیں عاشقی۔ انی مشکل ہیں۔ آ مشکل بیگیں انی۔ چی مشکل آتا؟ ساریا کہ بیتا تو عشق کتا کسا معلوم نہ بیتا۔ اچھا۔ انی سر عام بیگیں نا۔ انی سر عام بیگیں۔ پیسرا عشق کتا کسا معلوم کسا معلوم نہ بیتا، چی بیتا، چی نہ بیتا، کئی ملگا رویں، کئی ملگا نہ رویں۔ ٹھیک۔ صحیح ہے نا؟ انی واری کے سمجھو زانک بیگیں، پلانی تو پلانی کرے سوتگے۔ اچھا۔ سر ہے نا؟ اچھا، کوانی عاشق و نوکیں عاشق تا چی پرک ات؟ عاشق مطلب زمانگی بچک و انیگی بچک، پیشن، چہرہ، پیس، سنبھالگ، اشانی تا چی پرک ات کا؟ انیگی دور گسیں پیسہ ہے تو زانے۔ او۔ انی بغیر پیسے ہوا عاشقی نبی بھی۔ ٹھیک۔ انی دورا آ دورا پدا عشق و محبت بیتا، پیسہ نہ بیتا، مہر محبت بیتا۔ مہر محبت بیتا۔ جبر تو راست راست بگو، تو عاشقی کتا وتی زمانگا؟ انہ نہ، ما عاشقی نہ کتا۔ درو ما کسال نہ دی۔ انہ نہ، ما کتا عاشقی۔ واللہ قسم ہے۔ ما عاشقی والا مردم نہیں۔ ما صرف مہر محبت دیں کل بس۔ مہر محبت کتا بلے۔ خیر محبت دیں بس۔ نہ کتا بلے۔ نہ عاشقی پر شر چیزیں نہ، مہر محبت کتا۔ نہ کتا۔ لک منت جبار تمہارا وعدہ دات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاکا تی نام کئیں؟ من نام خدا داد۔ خدا داد۔ واجہ خدا داد، ما سوال اے کنگ ءَ کہ کوہنیں عاشق و نوکیں عاشقانی توکا پرک چی انت؟ اے انوگیں دور انچیں دورے در اتکا۔ او۔ جو نوکیں عاشق بیتگاں نا۔ او، کوہنیں عاشق بیتگاں۔ آ کوہنیں عاشق بیتگاں۔ او۔ میں تو سر پہ نبی انوگیں عاشقاں بھائی، میں تو سر پہ نبی چونے عاشقاں انوگیں۔ اچھا۔ آ کوہنیں عاشق آ باز شریں بیتگاں۔ اچھا۔ اور انوگیں تو زانے۔ پنچ ٹیمہ نمازی بیتگاں۔ ہاں، شابا، پنچ نمازی بیتگاں، قرآن بیتگاں۔ اچھا۔ انشاءاللہ تعالی۔ تہجد وانتگے۔ ہاں، شاباش، میں وتی انوگیں عاشقاں کوہن ساریا چون نہ بیتا۔ انوگیں نا ما گندا ہر یکے آ بھائی پشتا مید داشتا۔ ما مید داشتا اور گٹکا دپائے۔ اڑے بھائی شما چونے شما انسان ہے یار۔ ہاں، چونے شما انسان ہے۔ میں وتی عقل ایران ہے۔ دیکھا، میں ملک ایران بیتے، ایشانی کیچی نو کو سارے مود کاٹتگ اتنت۔ کاٹتگ اتنت۔ واللہ یقین۔ اچھا کاکا، تو منا دگہ جستے بگو، تو وتی کسانی ءَ انچو ترا معشوق، معشوق بیتا کسان؟ ما سے چو باز منی سرا کپتگا، بلے ما وتا بچینتا۔ اچھا۔ ما وتا بچینتا۔ بازا گوشتا منی گونا پیار بکن، شاباش، تو وترا بچینتا۔ ما وتا بچینتا بچار۔ تو باز چیٹری کتا۔ ادا اودا بھی منی گونا مان کنا بھائی، شما ہرچی کنے بکنے۔ ہاں، واجہ۔ اچھا۔ ما ہمے گپ کتا بھائی۔ تو زندگی ءَ وتی کسے انچیں جنک ہستے کہ تو آئی ءَ را تحفہ داتا بھی تی تحفہ؟ اے وہ ایمانداری ہے نا؟ نہ، صحیح ہے۔ ما نکل کے سرا منی کرا یتکگا، منی کرا باز، باز منی کرا یتکگا۔ تو تحفہ داتا؟ آ جو خدا دات۔ تو مگا عیدی بدے، تحفہ بدے، ہاں۔ انشاءاللہ تعالی ما چو داتگاں، اچھا۔ وتی دل خوشیا چہ داتگاں۔ مطلب وتی دل خوش کتا۔ دل خوش کتا۔ پیار کتا۔ ہاں، شاباش۔ محبت کتا۔ بالکل، بالکل گڑا صحیح۔ عاشقی کتا نا۔ لک منت کاکا، تمہارے ٹائم لک، لک منت، سلامت بات ہے۔ اے، اچھا، اگدو بچار، اے بچار خوبصورتیں بچکا نا۔ اے وڑے خوبصورتیں بچکاں وہدے کہ استیں جنکے گندی گڑا ڈائریکٹ دیوانگ بی۔ ہمے وڑے نا؟ تو منا بگوش کہ ہما زمانگ ءَ کہ مئے شمئے پت و پیرکاں عاشقی کتا نا؟ آؤ، منی پت نہ کتا۔ تو پت جست بھی نہ کتا؟ منا کار نہیں وڑے مسئلہ۔ اچھا، تو کار مدار۔ نی ہما زمانگ ءَ عاشقی او اے زمانگ ءَ عاشقی چی فرق ہے؟ آ زمانگ ءَ عاشقی آسان بیتا، انی آسان ہے؟ انی آسان ہے، پرچی تو کا نمبر الگ روانے دے۔ آؤ۔ کوانی عاشقاں کہ استیں چون ترا تیار کتا، جنکے امپریس کنگا، و مرچاں بچک چون تے چی چی تیاری کنا؟ کوانی وقتا چو آوڑے چیز میز بھی نہ بیتا۔ مطلب ہما نارمل حسابا، انی چو زیادہ بندیکے، ہما دگہ چیئے، ویکسنگ میکسنگ کارے چیزے، اچھا۔ انی زیادہ تر ہمیں وڑے نا۔ تو منا اے بگو کہ، تو وتارا کجام کجام کریم جنے؟ ما انی جند وتا ہے نا، باقی چو سنگت نہ، پیسرا استا، کجام کریم جتا؟ سنگت استا پارلے تبت چیز کا۔ چار پنچ کریم، چار پریتی پارلے بری کجام کجام چار پنچ کریم کالی اے جنگ ہے۔ کوانی زمانگ ءَ کریم نہ بیتگاں۔ اے نوکیں زمانگ ءَ عاشقاں کریم جناں، دیما بندیک جناں، ویکس جننتے۔ کوانی زمانگ ءَ تو گل جتا ماشاءاللہ خوبصورت لگتگے، انی تو کریم ما جنگا ہمیشہ۔ ایشے؟ اے کوانے نے؟ شمے زمانگ ءَ عاشقی ءَ بچک کجا کجا شتگاں، ہما جاگہ نام بگر۔ ما عاشقی ءَ شتگ کدی کدی پارک نے ما چوشنے۔ آ زمانگ ءَ پارک نہ بیتا۔ بخشی ہوٹل بیتا میں کسانی ءَ۔ آؤ، دگہ۔ بخشی ہوٹل بیتا، اللہ تعالی نیکی بیتا، میں گلی بیتے، میں میتگانی۔ آؤ۔ ادا چی بگر داں کہ ما پاسار تک در اتکگیں۔ اچھا، دگہ۔ مارا گون بیتا یک ٹیپے۔ اچھا۔ اور ٹیپ ہمارا نوکے کیسٹ در اتکا۔ ای شوق نشانی، ای بھی ٹیپے۔ اور ٹیپ مارا گون بیتا، نوکے گانے در اتکا، گڑا مارا ہمیں گون بیتا۔ اچھا، دگہ۔ گڑا ما بچک پارٹی سجا بیتے، سجا وتی گوت یک کتگا، گروپ بیتا۔ اچھا، گروپ۔ گروپ وتی گوت یک کتگا۔ اچھا، جنک امپریس کنگا۔ ہاں، شاباش، شاباش۔ اچھا۔ گڑا ما یہ میتگا شتگا، سمجھتا کہ ہمیں پارٹی والا مردم میں آئے گئے۔ گڑا ہر یکی۔ آؤ نا۔ انی عاشقی آسانی یا آ زمانگ آسان بیتا؟ انی کی منی کلا آسان تریں۔ اچھا۔ انی ایشن درت کہ یک موبائل ہے، او۔ نہ میسج کار ہے، ما ان پڑھ بیتے کہ میسج لکھ نہ زانتا، خط لکھ نہ زانتا۔ اچھا۔ بلے میں ٹیپ بیتے، میں اچھا۔ میسج ٹیپ بیتے، ٹیپ ذریعہ میں شوتگے یار۔ ٹیپ ذریعہ عاشقی بیتا۔ ہما زمانگا کہ سانو ٹیپ بیتا، یک کیسٹ بیتا، کوانی گانا پر بیتا، کجام گانا؟ بشکنے دوستاں کسانی قصہ کاراں، وقت خرابے مرچاں، مطلبی یاراں۔ اے گانا پر بیتا، اے یک میسج بیتا۔ لوگانی توکا اے آواز شتا، گڑا لوگ ہمے جنکا زانتا کہ استیں بچک کتکگاں۔ نی آیا وتا ظاہر کتا نہ کتا، آ دیگہ ہمے وڑ بیتا؟ ہمے وڑ، بالکل ہمے وڑ۔ ترا باز تجربہ، ترا گرل فرینڈ بیتا؟ من بیتا ہو، وتی۔ چیچو؟ تقریباً گوشت نہ کناں کہ چیچو بیتا۔ حساب ہی نہ با۔ لک منت، علی۔ لک منت۔ مئے وقتاں جو ہستیں عاشقی ہستیں ترس و لرز توکا بیتا۔ اچھا۔ مئے عاشقی توکا ہستیں بیتا، ما زرتا ٹیپے زرتا چالو کتا، او۔ تاکہ آ دیمے مردم مئے ہستیں بے دریگاں سروک بکاں۔ اچھا۔ ہمیں ٹیپے ذریعہ چے ہستیں ما ترتگیں در کتگاں۔ او۔ انی اے نا، انی موبائل سرا چے بھی ہستیں درکایاں۔ اچھا۔ او موبائل سرا درکایاں، پون بجناں، پلانا جاگہ من نشتگیں، آ مردم وت کہتی کرا۔ اچھا۔ ما شتگیں، کدی مارا و یہ پتا تاچینتا۔ اچھا۔ او کدی یہ بیارتا مارا تاچینتا۔ اچھا۔ بلے میں ٹیپ بند نہ بیتا، میں ٹیپ سرا کتا عاشقی۔ اچھا۔ او ما ٹیپ سرا وتی عاشقی کتا، وتی لینا دینا کتا۔ پتا پشت مان داتا شتگیں۔ اچھا، گوادر عاشقی ء چکا پوائنٹ بیتگا، ما کجام کجام پوائنٹ بیتگا؟ پوائنٹ عاشقی ہستیں، یکی بیتا دریائے دپ کنارا، اچھا۔ آ تو خاص دگہ یکی جو بیتا ہستیں۔ ہمودا کہ جنین شتا اتکگاں، ہما جاگہ بگو دریائے دپ و جنین نشتن اتکگاں۔ ہستیں ادا شتگاں، میں کلک نیما شتگاں ادا قبرستان نیما۔ اچھا۔ او عاشقی پوائنٹ جاگہ میں قبرستان بیتا۔ زیارت۔ او زیارت بیتا، زیارتانی سرا زیادہ تو عاشقی زیارتانی سرا بیتا۔ او، ٹانکی تلاو۔ او آپ میں ٹانکی جو بیتگاں، ہمیں ٹانکیانی سرا عاشقی لینا دینا بیتا۔ قبرستان کور تے آپ داشتا۔ آپ ہما جگہ جو آپ داشتا، سمجھو میں ما عاشق سجی شتگاں ہمودا، یا ٹانکیانی سرا شتگاں۔ جو مغرب، او بندا اتکگاں، او عاشقی بندے سرا اتکگاں، وتی عاشقی کتگے۔ اچھا، پنچ شش پوائنٹ ماشاءاللہ ایشی گوشتا۔ تو ایشی عاشقی ءَ کمال، ایشی چکا تجربہ ایں عاشقی کنگ ءِ۔ او اے کہ تجربہ ایں، ہمے تجربہ ءِ بنیاد ءَ تو من بگوش کہ آ زمانگ ءَ ترا چکا جنک بیتگ کہ تئی مطلب معشوقہ بیتگاں؟ مئے معشوقہ بیتگاں دو۔ دو بیتگاں؟ ہاں، ما دو معشوقے سرا استیں، وتی عاشقی کتا، عشق کتا۔ ہاں۔ اور یکی سرا اگر مارا راضی بیتا، دومی سرا مارا زا ضرور وارتا۔ ہاں، ما ہما کہ سیمی آپ ہاں۔ دشانی ماتے؟ ہاں۔ دو معشوقہ بیتگاں، سیمی چکانی ماتے۔ بلے مرچی ترا حال داتا کہ ترا معشوقہ بیتا، ہاں، بلے مطلب۔ بچا مارا لٹ نواری نے زاں۔ باندا بیچاری۔ ہاں۔ مئے کرا اے ساعت ءَ موجود ایں کزدار ءِ لہتے سنگتاں کہ میلہ ءِ چارگ ءَ اتکگاں، موجود ایں، ما شمارا عید مبارک گوشیں۔ مرچی گوادر سٹی نیوز ءِ سوال اے وڑا ایں کہ یک عمرے مئے شمئے گے نا، یکے انگی یوتانی گے، کسانیں اشانی عمرے، گونڈوانی عمرے۔ مئے شمئے زمانگ ءَ عاشقی آسان بیتہ، اے زمانگ ءَ عاشقی آسان ایں؟ اے زمانگ ءَ عاشقی آسان ایں۔ تو چی شے؟ انی عاشقی آسان ایں، انی۔ پرچا چتو؟ آ زمانگ ءَ انی آسان ایں پل۔ چتو؟ بس انی گندگ ءَ وت، ماحول گندگ ءَ وت نہ۔ اچھا۔ اے گپے نہ۔ اچھا۔ ساری نہ بیت، انی موبائل زمانگ ءَ، چیز زمانگ ءَ وت زانے، ہاں۔ نمبر دیگ، میسج کنگ، ہمے زمانگ ءَ، آ زمانگ ختم بیت، آ ٹائم سادگی بیت نہ۔ ہاں۔ انی استے کہ دو زمانگ ءَ گندگ ءَ، ماحول گندگ ءَ نہ۔ آ زمانگ ءَ گڑا چتو کہ استیں مردم وتی معشوق ءَ درگیتکگاں، عاشقی چتو تو کتگ گڑا؟ ہمیشی کہ گپ وال، ہمیشی میں چی مشکلات بیتگ آ زمانگ ءَ عاشقانی واسطہ؟ اشی انی آسان ایں۔ انی آسان ایں، انی موبائل دور ایں، مرچا آؤ نا۔ ٹیکنالوجی۔ آ ٹائم والے لوپ بیتا، لوپ دو۔ اچھا، موبائل نہ بیتا گڑا چون عاشقی کتگ ئے؟ آئی چو تو معشوق ءَ درگے؟ مطلب استے کہ آ ٹائم ریل نے، ہاں۔ کیسٹ بنائینتا، را داتا کہ انی آ زمانے، انی موبائل سرا ایں نا، آ ٹائم کیسٹ بنائینتا کہ را داتا کہ آ وتی را داتا، آئی را داتا کہ نے، ہما زمان، انی موبائل دور ایں، واٹس ایپ ایں، میسج ایں، ایش فلانی ایں۔ انی شما درمیانہ عمر ءَ گئے نا، شما آ زمانگ ءَ عاشقی کتا یا انی کنگا ئے تا، انی کت بھی کنے، مطلب پیر نہ ئے، ینگ ئے۔ گڑا ترا ہما زمانگ ءَ عاشق بیتا؟ آ زمانگ انی کنگا، انی نا۔ انی کنگا۔ گرل فرینڈ ہستے نا؟ انی ہستے۔ چنچو کا راست بول۔ انی تقریباً شش ہستے۔ ابھی شش؟ شش گرل فرینڈ ایشی ءَ کہ ملا تئی چکر گا؟ منی چار ءَ۔ چار ملا ءَ گا؟ شش ءُ چار 10۔ تئی چکر گا؟ منی یکے، یکے بس۔ اے 11 بیتا، تئی چکر گا؟ من ملا مردم ایں۔ تئی؟ منی تیاری ایں۔ ایشی نوکی نیت کتا۔ ایشی نیت کتا گرل فرینڈ درگیجی۔ اے سئے چار مردم 15 جنک برتا گڑا مئے واسا چی سر کہتے ہیں۔ شمے لک منت۔ کوانیں عاشقانی و نوکیں عاشقانی پرک ہمیش کہ کوانینا وتی دومی معشوق نئیتا بیتا۔ آیاں وتی اسے کت ذریعہ وتی سجے کار کتا۔ انی و موبائل دور ایں، ہر یکی وتی دومی، یکی دومی واٹس ایپ، فوٹو، اے یا انیگیں عاشقانی کار نہیں جو کوانیں بیتگاں۔ اچھا۔ انی عاشقی آسان ایں یا زمانگ ءَ عاشقی آسان بیتا؟ انی و انچوش کلی گوز عاشقی ایں۔ ساریگی و سک مصیبت بیتا۔ ادا بچار، ادا بچار۔ اچھا، کوانیں عاشقاں چی چی تیاری کتا، انیگیں عاشق چی چی تیاری کنا؟ مطلب ایشے کہ استے، انیگیں عاشق گوشی کریم جنا، میک اپ کنا، دیما بندیک جنا، دگہ ویکس استے جنا، تی چی چی کنا، تی کوانیں عاشقاں چی کتا؟ کوانیں عاشقاں وئی وڑے ہچ کار نہ بیتا۔ شر کوانیں عاشقاں کلی وتی محبوبہ بس دیدار کنگی بیتا۔ انیگیں عاشق و قولت دیگہ باز کریم، باز ایٹیٹیوڈ کنا، باز کریم جنا وتا کلی گواز، اے یکے دومی ڈائریکٹ ترا جنک بس۔ انیگیں دور شتا چپا۔ انی یعنی عاشقی آسان ایں۔ سکا آسان۔ پیسرا مشکل بیتا۔ باز مشکل بیتا، انی سکا آسان ایں۔ تو عاشقی ماشقی کتا؟ اناں۔ راست بگو۔ اناں۔ وہ کسا حال نہ دیا۔ زمانگ ءَ عاشقی آسان بیتا، انی عاشقی آسان ایں۔ انو آسان ایں، پیسرا کجا بوتا؟ اچھا۔ ہاں، انو 1 2 5 ایں۔ اچھا۔ ہاں، کٹی کٹی بچکاں زور 1 2 5 ترا گون، نہ، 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 برو۔ ہاں، پیسرا چی؟ پیسرا دکان بوتگاں۔ اچھا۔ ہاں۔ تو وت کسے چکا گرل فرینڈ ترا بیتا؟ کہ ما نہ کت۔ نہ، نہ، نہ۔ نہ، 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 نہ۔ چو، آئیں باقی ہیں، یلتے نا، ہاں، مگر ہاں۔ سیر کتا؟ ہاں، سیر الحمدللہ کتا۔ کتا نا؟ جی ہاں۔ نہ، ہما کہ سیر چی پیسر بیتگا آیا نی۔ ہاں۔ نام مگر کلی حساب۔ نہ، نہ، ما چیچو بیتگا؟ یک۔ تقریباً بوتا سے چار۔ سے چار بیتگا۔ جی ہاں۔ بچکا چاپ۔ چاپ۔ مہربانی، مہربانی۔ کوانیں عاشق و نوکیں عاشق ءِ تہا فرق چی ایں؟ و عاشقی ءِ طرز ءِ فرق چی ایں؟ انی جدیدیں دور اتکا، یعنی موبائل ءِ دور ایں۔ انی باز ایزی ایں، باز آسان ایں انی عاشقی۔ پیسرا باز گران بیتا، باز ساریا انتظار کتا، مغرب بہ بی، جنین آپا برواں، ٹانکیانی سرا، چاتانی سرا، ٹیپے زرتا، ٹیپے گیس۔ تو انی ٹائم ٹیبل نے، انی موبائل دور ہیں، بس مس کال سر ہیں، رنگ سر ہیں۔ انی 24 گھنٹہ آج گیا، اودا صرف مخصوص ٹائم بیتگا۔ صوبہ لیٹ ریچگا، صحیح ہے نا؟ انتظار کتا صوبی بی بی پسانی برتگا یا رمگا یک ٹائم بیتا، بس 5 منٹ، 5 منٹ اگر تو کمو لیٹ کتا خلاص۔ تو انی ایزی ہے، ساریا باز مشکلات زیادہ بیتگا۔ انی آسان کتا کسے، ہمیں کہ ٹیکنالوجی شی عاشقی بھی آسان کتا درائیں چیزانی توکا۔ اچھا، تو منا بگوش کہ کوانی عاشق و انیگی عاشق تا فرق چی ہے؟ مطلب، اسے انی گوشی عاشق کریم جنا تیاری کنا، کوانی نا چونے تیاری کتا؟ ساری کے عاشق ثابت قدم بیتگا۔ ہو، پچا آیا کہ محنت کتا یک ٹارگٹ یہ سرا، تو ظاہر ہے آئینی ہما محنت آوزی ضائع مبی نا۔ انی ایزی ہے، ایزی ہے توکا بدل کنو کائی ہے، بدل کنا انی۔ اچھا۔ مطلب تیاری چی کتا ہوتی خوبصورتی واسطہ؟ خوبصورتی واسطہ مسواک، انی بوگ انی کتگنتے تاکہ۔ مردین بچک۔ مردین۔ اچھا۔ او، آئیے بوگ انی بیتگا بنا عاشقے نشانی بیتگا لاتے۔ ٹیپ، سانو ٹیپ۔ اچھا۔ سانو ٹیپ گھومتے بیتگا گڑا عاشقے۔ اچھا۔ عاشقن لاتے نشانی بیتگا دیو۔ اشانی توکا تو گونے گو انا۔ مارا کئے وارد۔ تو کتا عاشقی انا، نہ راست ما یہ حال نہ دیے۔ انا تو میں کالج مالج نہ کتا۔ تو بی ایچ، چارو کئی بیتا۔ بی ایچ نہیں۔ جی مہربان، شما چارگا تے مئے پروگرام مکندے، تو منا امید ہے شمارا دوست بیتا۔ مرچی مئے سوال بیتا، کوانی عاشق و نوکیں عاشق تا فرق چی ہے؟ کوانی عاشقی و نوکیں عاشقی تا فرق چی ہے؟ یقیناً زمانگ ءِ گوزگ ءِ ہمراہی ءَ انسان ءِ طبیعت، انسان ءِ سوچ، خیال، آئی ءِ روایات، آئی ءِ عادات، آئی ءِ انداز بدل بیان بینت۔ چونکہ کوانی زمانگ ءَ عاشقیانی عشق کنگ ءِ لہتے جاگہ بیتگاں، لہتے پوائنٹ بیتگاں، او نوکیں زمانگ ءِ لہتے کمیونیکیشن ڈیوائسز آ استعمال بیگ ءَ۔ کوانی عاشقانی واسطہ کمو تکلیف، کمو پریشانی بیتا، بلے محکم و مضبوطیں عشق بیتگاں۔ انی زمانگ ءَ کمیونیکیشن آسان ہے، یعنی مستریں گیپ ہما کمیونیکیشن اسپیس بیتا کہ آ درمیان ختم بیتا۔ ہمیں کمیونیکیشن موبائل ءَ یا نوکیں ٹیکنالوجی ءَ ختم کتا، نوکیں سافٹ ویئر ءَ ختم کتا۔ او زندمان ءِ ہرچ کہ روایت بنتے ہیں، آ ٹیکنالوجی کہ استیں ہمچو بدل بیان بی، ہمچو انسان ءِ واسطہ آسانی بیان بی۔ بلے ما کوشش بکنیں ہمیں کہ ٹیکنالوجی ایشی ءَ را پازیٹیو، مثبت کارمرز بکنیں۔ ہمیں ٹیکنالوجی ءَ را نیگیٹو کارمرز مکنیں کہ مئے صحت ءِ واسطہ، مئے روایتانی واسطہ، مئے زبان ءِ واسطہ، مئے کلچر ءِ واسطہ خطرناک و نقصان دہ بہ بی۔ من امید شمارا مئے دیوان دوست بیتا۔ مئے دیوان ءَ ہر وقت چاران بکنے تاں، تاکہ آخر ءَ لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تاں۔ نی من شان و شاہ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا موکل بیتاں۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ہے۔